اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستیں کوں السلام علیکم۔ سوہݨے دی ڳل بات نہ مکے، ذکر کردیاں رات نہ مکے۔ سوہݨے دی ڳل بات نہ مکے، ذکر کردیاں رات نہ مکے۔ سجدے وچ آقا ویکھاں تینوں، ساری عمر رکعت نہ مکے۔ کیونکہ میں آہدا رہناں، رات اندھاری چپ نی ساہندی، چھاں دے تلے دھپ نی ساہندی۔ رات اندھاری چپ نی ساہندی، چھاں دے تلے دھپ نی ساہندی۔ ہووے ذکر نبی دا عامر، ول عاشق دے منہ چپ نی رہندی۔ ہووے ذکر نبی دا عامر، عاشق دے منہ چپ نی رہندی۔ اے محفل پاک میلاد دی ہے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میݙے پاک نبی دی شادی دا جئیں ہال سجائے اوندی خیر ہووے۔ سرکار دے ذکر اذکار اندر جیڑھا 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 ٹر تے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارکباد آدھاں، جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ صدائیں درودوں کی آتی رہے گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ صدائیں درودوں کی آتی رہے گی، انہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ فقط ایں جذبے وچ جنون راہندے، عجب سا دل وچ قانون راہندے۔ فقط ایں جذبے وچ جنون راہندے، عجب سا دل وچ قانون راہندے۔ سئیں دا ظفر میلاد کریجے، ول سال پورا سکون راہندے۔ سئیں دا ظفر میلاد کریجے، ول سال پورا سکون راہندے۔ وقت دے دامن وچ کمی ہے، میں کیونکہ ٻی جا تے وی محفل میلاد تے پڑھݨ ونڄݨے، تے مہربانی دوستیں دی، اے ٻیٹھن تساں آپ the time ضائع کیتی ٻیٹھے۔ انشاءاللہ خالیاں جھولی بھر تے وچ۔